دروت ءُ درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، گم ءُ گڑتی مہ گندات ات۔ شرپمنداں، منی دیما انت نمیرانیں غوث بہار ءِ کتاب بلوچی دریاب، اے بلوچی اکیڈمی کوئٹہ ءَ چاپ ءُ شنگ۔ اے کسیں شعر ءِ سنگ ءُ پارسانگ، آئی ءِ دریاب ءُ وزن ءِ باروا۔ بلے اگاں شما مئے چینل دنیگتا سبسکرائب نہ کتگ تہ ایشی ءَ الما سبسکرائب بکنے، گوں ما ہمراہداری بکنے۔ اے کتاب چاپ شنگ کتگ، انچو کہ من پیسرا گوشت، بلوچی اکیڈمی ءَ۔ اے دو چاپ، دو رند ءَ چاپ بوتگ۔ اے چاپ کہ منی دیما انت، اے 2021 ءَ چاپ شنگ۔ بیایت رویں کتاب ءِ نیمگ۔ اے سیمی در انت کہ ما شمئے دیما وانگا انت۔ او دریاب ءُ نام پربندی سیمی در ءِ نیمگا ما روگا ایں۔ شاعری ءَ ماں بنی آدم ءِ زندمان ءَ کدی وتی گام ایر کت؟ یک جست۔ اے مئے ہستیں تاریخ ءِ زانت ءَ ساری ءِ گپے۔ ہما روچ ءَ کہ تاریخ ءَ ماں انسان ءِ زندمان ءَ وتی چم پچ کرتگ انت، شاعری ءَ را برہنگیں ورنائے دیستگ۔ بلے شاعری ءَ را دود ءُ دستور، راہ ءُ رہبند ءِ زیبناکیں حصار ءَ کدی قیز کنگ بوت؟ ایشی پسہ ہم سرجمیں راستی ءَ دات۔ ءُ اے بنگپ ءِ سرا ما ساری ءَ تران کرت۔ اے گپ انسان ءِ بن تب ءَ انت کہ ہر چیز ءَ را وتی پابند کنگ ءَ لھتے دستور ٹاہینت۔ گوشنت کہ کلاں ساری شاعری ءَ را یونان ءِ مہلونک ءَ دستورے بکشات۔ چریشی پد 50 ہجری ءَ عربی ءِ شاشناویں زبان ءَ وتی شاعری ءَ را یک دودے دات۔ اولی رندا زبان ءِ زانتکار واجہ خلیل ابن احمد روزی ءَ عربی زبان ءَ شاعری ءَ دریابی زانت بکشات۔ چرائی پد فارسی ءُ ایندگہ زباناں چہ عربی ءَ دریابی زانت زرتگ ءُ ہمے زانت ءِ ردا وتی شاعری ءَ را رد ءُ بند داتگ، بلے ایشی ءِ مانا اے ہم نہ انت کہ چہ واجہ خلیل ہروزی ءَ ساری شاعری چو بے لگامیں اشترا بوت، بلکنا ہما وہد ءَ ہم ہندی ءَ پنگل، فارسی ءَ را دالی ءُ بلوچی ءَ را لاڑے وڑیں بازیں کوہنیں شاعری ءِ ساچ ءُ دستور بوت۔ بلے اے شاعری ساچ ءَ را زانت ءُ دانش ءِ بسات دیگ نہ بوت۔ ہمے شاعری ساچ انت کہ کوہن ءَ چہ کوہن تریں زمانگ ءَ ہم کسہ ءُ پربند ءِ دو جتائیں رنگ بوتگ۔ اے پر ازمی پرک۔ واجہ خلیل احمد روزی ءَ ماں عربی زبان ءَ 15 رد ءُ بندیں دریاب ٹاہینت۔ بوت کنت کہ چہ خلیل روزی ءَ ساری عربی زبان شاعری ساچ چو فارسی ءَ دے دلی دالی یا چو بلوچی ءَ لیلڑے لاڑے وڑیں زیملی ساچے بوتگ کہ خلیل روزی ءَ رندترا آواناں فعلن، فعولن، مفاعلن وڑیں کساسی لبزانی تہا آورت۔ بلے 15یں دریاب مہلوک ءِ انچوش دلا کپت انت کہ آواں ایشی تہا گیشی آورت ءُ 19 کرت۔ ءُ پدا ہر زبان وتی تب ءُ ہیل ءِ ردا اے دریابانی تہا کم ءُ گیشی آورت۔ ہر زبان ءَ کمی ءُ گیشی آورت۔ انچو کہ فارسی زبان ءِ شاعراں عربی زبان ءِ چمے دریاباں چیزے زرتگ ءُ چیزے یل داتگ۔ پدا وتی دگہ چار دریاب ہمے ترتیب ءِ ردا ٹاہینتگ۔ فارسی یک پراہ ءُ شاہگانیں زبانے ات ءُ باز دیم شت ءُ زانت ءُ بود ءِ زبان ات۔ وانگجاہاں ءُ زانتی ءُ لبزانکی پٹ ءَ ہم دیم ءَ ات۔ باید و ہمیش ات کہ فارسی ء شاعری ساچ یلہ مداتیں، بلے زور ء سرا راینت و فارسی ء چوش نہ کنگ ء دگہ بازیں زبانے ء را پہ عربی زبان ء ہمے ساچ ء شاعری کنگ ء لاچار۔ ہمے سبب انت کہ مروچی بلوچی زبان ء جند ء دریاباں گوں بلوچی مہلوک ء پجاروکی کنگ ء ما مجبور ایں۔ بزاں بلوچ مہلوک چہ عربی شعری ساچ ء آشنا و بلوچی شعری ساچ ء ناآشنا انت۔ باید و ہمیش انت کہ بلوچی زبان ء چد و ساری اے نیمگ ء وتی نیکیں نظر شانت۔ انچوش کہ بلوچی لبزانکی مڈیاں بگندے تہ شاعری سیرے و رم نیم کیاس یا نیم پائے بروبر انت۔ بلے ہر کس ء گوں وتی شعر ء کار بوتگ، شاعری ء اناں۔ نبشتہ کار ء یک رندے ماں دریاب ء بن گپ ء یک نبشتانکے ماہتاک بلوچی ء چاپ کنائینت کہ باز ساڑا۔ اے گپ المی انت کہ یک نوکیں چیزے کہ دیما کئیت، آرا نامے پر بندگ۔ من وتی زانت ء ردا اے دریاب ء گوں اشاں ہمگرنچیں لبزمان ء نام پر بستگ۔ دادی ء کوشست کرتگ کہ اے نام بلوچی زبان ء پجار دگیں بہ بنت و ارزان ہم بہ بنت۔ ہما چیز کہ دیما اتکگ، آئی شری ہم بہ بنت و ردی ہم۔ زانی شری ہم بنت و ردی ہم۔ البت چوش بوت کنت کہ من اے نام گوں دریا ء ہمگرنچ زرتگ انت کہ ہشکاوگ ء مہلوک چریشاں بلکیں ناسرپد بہ بنت۔ کہ شاہگانی بلوچستان و جلگہیں بلوچی ء ہلکا دور و جتا انت۔ واجہ خلیل احمد روزی ء پہ شاعری دریاب و گوں اشاں ہمگرنچیں لبزمان پہ دو جتائیں چیزانی نام ء زرت۔ یک نیمگے آ شاعری ء دریاہے زانت و آرا ماں بہراں بار کنت و دومی نیمگا یک گدان یا لوگے گوں ساد و کلمے ء کار بندیت کہ منی ہیال ء یک نزوری یے۔ بلے بوت کنت کہ واجہ خلیل عروضی ء ساری ہم عربی زبان ء شاعری ء را یک ڈولیں دودے بوتگ و آوانی لہتے نام کہ بوتگ واجہ خلیل ء ہما وڑ اشتگ۔ ہرچون کہ واجہ خلیل ء اے دو جتاہیں چیزانی یک چیزے ء نام ء سرا ہچ زانوگر تعارض نہ کرتگ، بلے یک نیمگے دریا و دگہ نیمگے گدان یا لوگ ء نام پر بندگ ایراد ء تکاناں دست ء دنت۔ چیا کہ دریا و گدان دو جتائیں چیز انت۔ دریا ء وتی شری بنت و لوگ ء وتی۔ دریا ء شریاں ہوار آئی لوازمانی وتی نام بنت و لوگ ء شریاں ہوار لوازمانی وتی نام بنت۔ اصلا اے گپ راستے کہ شاعری یک دریائے، آئی ء چست و ایر ہمینکا باز انت کہ آئی پوریات ء دگہ دریائے بکنت، بزاں دریا ء جل ء دریائے بکنت۔ شاعری و آئی ہمگرنچیں لبزانی نام ء جل ء دریا و آئی ہمگرنچیں لوازمات۔ بلے وہدے خلیل ء چوش نہ کرتگ، تہ ملیلگ بوتگ و کدی گدان ء گلمے و کدی بان ء تمبے زرتگ۔ من نبشتہ کار ء چہ واجہ خلیل ء اے ملیلگی ء درس گپتگ و دریا ء را دریا ء دیم پہ دیمی ء داشتگ۔ مستریں گپ اش انت کہ ہچ چوشیں سرظاہری چیزے نیست کہ آ شاعری ء وڑیں دریا ء اسباباں وتی سرا پیلہ بہ اے گپ کہ ما ڈیھ ء ہشکاوگیں دمگ یل داتگ و توامیں نام دریا بار ء زرتگ، زورانسری ء زانگ مہ بیت یا ہلک دوستی ء لیکگ مہ بیت، اے نام من ہم زاناں اول سرا وانوکاں اجکہ کن انت و ایراد ء یک دریائے بنا بیت، ایراد ء یک درے بنا بیت، بلے زانتی ایراد وش اتک کنگ لوٹیت۔ البت من اے دزبندی ء کناں کہ من زانتگ شاعری و آئی ء لوازماناں جتائیں و بے رہبندیں چیزانی بدل ء یکیں چیز و آئی ء ہمگرنچیں لوازمانی ناماں توار جتگ و ما ادا ما شاعری ء بابت ء پربستگیں نامانی پجار ء کنیں، دانکہ دیما روگ ء ارزانی۔ دریاب۔ دریاب ء لغتی مانا دریا، سمندر انت کہ ماں عربی ءَ بحر گوشیں۔ بلے شاعری ءِ لبز ءَ را اے کشاب ءُ اشتاب ءِ ہما جمع گوشنت کہ چراواں شاعری ءِ وزن ءُ کساس ایر کنگ بنت۔ عربی ءُ فارسی ءَ اشرا بحر گوشنت۔ جوار۔ یک لغتی معنی ءَ، اے لغتی معنی ءَ دریا ءِ ہما جاور انت کہ ماہ ءِ اول سرا دریا ءِ چست ءُ ایر ءَ سازیت۔ ماں شاعری لبز ءَ را ہما دوئیں بند کہ گال ءِ اول سرا کاہنت جوار گوشنت۔ جوار ءَ ماں عربی، فارسی ءُ اردو ءَ مطلع۔ جلار۔ اے لغت ءِ تہا دریا ءِ ہما جاور انت کہ ماہ ءِ گڈسرا دریا ءِ چست ءُ ایر ءَ سازیت۔ ماں شاعری لبز ءَ را ہما دوئیں بند کہ گال ءِ گڈسرا کاہنت جلار گوشگ۔ جلار ءَ ماں عربی، فارسی ءُ اردو ءَ زباد، مقطع گوشنت۔ زر۔ اے لغت ءِ تہا دریا ءِ یک جولانکی ءَ گوشنت۔ زر ءَ ماں عربی، فارسی ءُ اردو ءَ مصرع گوشنت۔ سرزر۔ اے لغتی معنی ءَ دریا ءِ جولانکی ءِ ہما سیمسر ءَ گوشنت کہ یک زرے بندات بیت ءُ ماہیگے است ءُ نیستی ءِ جاور ءَ سما کنت۔ ماں شاعری لبز ءَ را اے شعر ءِ ہر دو بند یا بیت یا شعر ءِ اولی بند ءَ را گوشنت۔ ماں فارسی ءُ اردو ءَ سرزر ءَ را مصرع اولی یا پہلا مصرع گوشنت۔ بنزر۔ اے لبز ءِ لغتی معنی دریا ءِ جولانکی ءِ ہما حد انت کہ یک زرے کٹیت ءُ دومی زر بندات بیت۔ ماں شاعری ءِ لبز ءَ را اے پربند ءِ دو بند یا بیت یا شعر ءِ دومی بند ءَ را گوشنت۔ بنزر ءَ را ماں فارسی ءَ مصرع ثانی ءُ ماں اردو ءَ دوسرا مصرع۔ زربار۔ اے لبز ءِ لغتی معنی دریا ءِ ہما ہند انت کہ اودا زر بیت، بزاں دریا ءِ ہما جولانکی کہ اودا بازیں زرے موجود۔ ماں شاعری ءِ لبز ءَ را اے ہمک دو بند ءَ را گوشنت ءُ زربار ءَ ماں فارسی ءَ شعر، ماں عربی ءَ، فارسی ءَ شعر ءُ ماں عربی ءَ بیت ءُ ماں اردو ءَ بیت ءُ شعر ہر دو گوشنت۔ چریشی ساری کہ ما ایندگہ نامانی پجار ءَ بکنیں، اے گپ المی انت کہ گوشگ بیت کہ ماں دریاباں کچ ءُ کساس کنگ ءِ وہداں کشاب ءُ اوشتاب کارمرز بنت کہ عربی ءُ فارسی ءَ اے لبزاناں سبب ءُ وتد۔ اے لبز فاصلہ انت کہ بلوچی لبزاں نہ ایت۔ پریشا من فاصلہ ءِ دوئیں بہر یلہ دات۔ یک گپے کہ باید من ہوں من ادا بگوشانے، اش انت کہ اے سبب ءُ وتد ءُ فاصلہ ءِ ہیل گرگ پہ شاعری المی نہ انت۔ چوش نہ انت کہ کسے اے لبزاں ہیل مکنت، آ شاعری ءِ کساس ءَ نہ زانت یا شاعری ءَ ونڈات کرت مکنت۔ اے لبز پریشکا آرگ بوتگ انت کہ یک نزوری زانگ بوتگ۔ کچ ءُ کساس کنگ ءَ اے لبز یک گیشیں بار انت ءُ بس۔ اشانی بدل ءَ اے یات کنگ بس انت کہ کچ ءُ کساس ءِ وہداں کشاب ءِ بروبری ءَ، کشاب ءُ اوشتاب ءِ بروبری ءَ اشتاب بئے۔ اشتاب بئے۔ چوش کہ دلبر ءُ ظالم ءِ لبز انت۔ چوش کہ دلبر ءُ ظالم ءِ لبز انت۔ دلبر ءِ دال ءُ بے دوئیں کشاب انت ءُ ظالم ءِ زے ءُ لام کشاب انت۔ ہمے وڑا دلبر ءِ لام ءُ رے اوشت انت ءُ ظالم ءِ الف ءُ میم اوشت انت۔ کچ ءِ کساس ءَ دلبر ءُ ظالم ہم وزن انت ءُ لاڑ ءِ کساس ءَ فارسی ءَ فعلاً ہم وزن انت۔ ما سبب وتد ءُ فاصلہ پہ ریچ آورت۔ چرے گپ ءِ سرپدی ءَ پد ما ایندگہ نامانی پجار۔ پیل۔ اے لبز ءِ مانا دریا ءِ پری انت۔ ماں شاعری ءِ لبز ءَ را اے دریا ءِ کساس ءِ یک تومے زانگ بیت۔ ایشی ءِ دو بہر انت۔ یکے ءَ سمبر ءُ دومی ءَ اوسام۔ کہ ماں عربی، فارسی ءُ ہم اردو ءَ اشاناں سبب خفیف ءُ سبب ثقیل گوشنت۔ سمبر۔ لغتی مانا ءَ اے دریا یک پری ءِ جاورے، بلے ماں شعری لبز ءَ را اے ہما دعاوی لبز انت کہ آئی ءِ اولی آب کشاب ءُ گڈی آب اوشتاب۔ ماں فارسی ءُ عربی ءَ سمبر ءَ سبب خفیف گوشنت، چوش کہ در، یل، گل، دل، شم، گم، من ءُ دگہ دگہ۔ اوسام۔ ماں لغت ءَ اے ہم دریا ءِ پری ءِ جاوری ءِ نام انت، بلے شعری لبز ءَ را اے ہر ہما سے آبی لبز ءَ را گوشنت کہ آئی ءِ اولی دوئیں آب کشاب بہ بنت ءُ سیمی آب اوشتاب بہ بیت۔ اے لبز ءَ را ماں فارسی ءَ ءُ عربی ءَ سبب ثقیل گوشنت، چوش کہ ظلم، کرم، پگل، چگل، زبر، سفر ءُ دگہ دگہ۔ آلاڈ۔ آلاڑ اے لبز ماں لغت ءَ دریاب ءِ آپ ءِ پد روگ ءِ یک جاورے، بلے ماں شعری لبز ءَ را اے دریاب ءِ کساس ءِ یک تومے زانگ بیت۔ ایشی ءِ ہم دو بار انت، یکے ءَ ریچ ءُ دومی ءَ ربدر۔ ریچ۔ اے لبز ءَ ماں لغت ءَ دریا ءِ آپ ءِ پد روگ ءِ یک جاورے زانگ، بزاں اے آلاڑ ءِ یک نمونگے، بلے ماں شعری لبز ءَ را ہما سے آبی لبز ءَ را گوشنت کہ آئی اولی دوئیں آب یکجائی ءَ کشاب، گڈی آب اوشتاب۔ ریچ ءُ اوسام ءِ تہا اے جتائی ءُ دگری انت کہ اوسام ءِ اولی دوئیں آب جتا جتا کشاب بنت ءُ ریچ ءِ یک، چوش کہ گور، را، بیا، کرم، دگہ۔ اے لبز ءَ را ماں فارسی ءُ عربی ءَ وتد مجموع گوشنت۔ ربدر۔ اے ہم ہالاڑ ءِ یک جاورے ءِ نام انت، بلے ماں شعری لبز ءَ را اے ہما چار یا پنچ آبی لبز ءَ را گوشنت کہ آئی اولی دوئیں آب کشاب ءُ نیام ءِ آب اوشتاب ءُ گڈی آب کشاب۔ چوش کہ وار، گوار، گوار، شہار، سریگ، دریگ ءُ دگہ دگہ۔ اے لبز ءَ را ماں فارسی ءَ ءُ عربی ءَ وتد مفروق گوشنت۔ ہمک یک زربارے ءِ شش دگہ بار بنت۔ اشاناں ہم نام دئیگ۔ سے بار سرزر بزاں مصرع اولا ءِ ءُ سے بہر برزر بزاں مصرع ثانی۔ بزاں ہر زربارے ءِ سرزر ءِ اولی لبز ءَ را یک نامے ءُ گڈی لبز ءَ را دگہ نامے ءُ نیامجی ءَ دگہ نامے بیت۔ ہمے وڑا بن ءِ اولی لبز ءَ را دگہ نامے، گڈی لبز ءَ را دگہ نامے بیت ءُ ایشی ءِ نیامجی لبز ءِ نام ہما بیت کہ سرزر ءِ نیامجی ءِ لبزانی۔ گورم۔ ایشی لغتی مانا دریاب ءِ چول انت، بلے ماں شعری لبز ءَ را شعر ءِ اولی زر، بزاں سرزر ءِ اولی لبز ءِ مانا ءَ زانگ بیت کہ اے لبز ءَ را ماں فارسی ءُ عربی ءَ اردو ءَ صدر گوشنت۔ دیمی زر۔ ماں لغت ءَ اے ہم، اے ہما زر انت کہ دریا ءِ اول سرا کیت انت، بلے شعری لبز ءَ را اے لبز سرزر ءِ گڈی لبز انت کہ سرزر ءَ سرجم کنت ءُ زرزرے جوڑ بیت۔ ایشرا ماں فارسی، عربی، اردو ءَ روز گوشنت۔ پدگور۔ ماں لغت ءَ اے ہما چول ءَ گوشنت کہ کندی ءِ دیما لگگ ءَ پد چست بیت ءُ اے دریا ءِ مستی ءِ دروش ءَ دنت۔ شعری لبز ءَ را اے بن زر ءِ اولی لبز ءَ را گوشنت کہ ماں فارسی، عربی ءُ اردو ءَ ایشرا ابتدا۔ پدی زر۔ ماں لغت ءَ اے دریا ءِ ہما زر انت کہ پشت ءَ ایر انت، ماں شعری لبز ءَ را اے بن زر ءِ گڈی لبز انت کہ بن زر ءَ ہم سرجم کنت ءُ چریشی ءَ زربار ہم سرجم بیت۔ اے لبز ءَ را ماں فارسی، عربی ءُ اردو ءَ ضرب گوشنت ءُ ہجز ہم۔ ناو۔ نون، الف، ہمزہ، واو ءُ پیش۔ ماں لغت ءَ اے دریا ءِ ہما جہلانکی ءَ را گوشنت کہ آرا ہچ کساس ءُ کچ نیست۔ اے چہ دریا ءِ جہلانکتریں جاہاں یکے، بلے ماں شعری لبز ءَ را اے ہما لبزاناں گوشنت کہ گورم ءُ دیمی زر، پدگورم ءُ پدی زر ءِ لبزانی نیامجی ءَ موجود انت۔ ایشرا ماں فارسی ءُ عربی ءَ آشوب گوشنت۔ چرے جہل ءِ شعر ءَ زربار ءَ ما برز ءِ نامانی درور ءَ دیما کاریں۔ ساہتے شنزت ءُ صد ساہتی تبدے داتے۔ عمر اوں گوست نہ بوت زرد ءِ، عمر ہوں گوست نہ بوت زرد ءِ کتابے مان۔ اولی زر ءِ اولی لبز ساہتی گورم انت ءُ داتی دیمی زر انت۔ ءُ اے دوئیں لبزانی نیامجی ءِ لبز شنزت ءُ صد ساہتی تبدے ناو انت۔ ہمے وڑا بنزر ءِ اولی لبز عمر ہوں پدگورم انت ءُ مانا ءِ لبز پدی زر انت۔ عمر ہوں پہ اوں مانا ءِ نیامجی ءِ لبزاناں گوست نہ بوت، زرد ءِ کتاب چیا ناو۔ ہمے وڑا دانکہ سباہ ءَ وشیاں نادین انشپ۔ دانکہ گورم انت ءُ انشپی دیمی زر انت، وہدے کہ سباہ ءِ وشیاں نادین ناو۔ پدا اے دریا ءِ ہما جاور انت کہ چہ دریا ءَ یک بدیں بوہے چست بیت کہ چریشی ءَ ماہیگ ہم مرنت ءُ اے بوہ مردماناں ہم سک ناوش بیت، ناگیگ کنت۔ اے لبز ءَ را ماں شعری لبز ءَ را شعر ءِ ہرابی ءَ گوشنت۔ بزاں شعرے ءَ ازمی ردی مان بہ بیت، اے لبز ءَ را فارسی ءُ عربی ءَ ذم گوشنت۔ اے بابت ءَ ہما وہداں کہ شاعری ءِ سرا سرجم ءَ نبشتگ بیت، دیما کاریں۔ ادا بداپ ءِ لبز ءِ پجار ءَ اے گوشیں کہ اے لبز ءَ را ماں فارسی ءُ عربی ءَ ایتائے جلی گوشنت۔ دوستاں، اش ات مئے مرچی دیوان، سیمی بہر بلوچی دریاب واجہ غوث بہار ءِ کہ ما ایشی شمئے دیما شنگ ءُ تالان کنگ ءَ ایں۔ دیمترا ما وانیں شاعری ءِ چارمی بہر ءَ شاعری ءُ رعایت ءِ باروا کہ اے چی انت۔ ءُ اگاں شما مئے چینل دنیگتا سبسکرائب نہ کتہ تہ ایشی ءَ الما سبسکرائب بکنے، ایشی ءَ گوں وتی دوست ءُ سنگتاں الما شنگ ءُ تالان بکنے تاکہ مئے مراگش شمارا سر بہ بنت۔ گڑا تا آؤکیں مراگشے ءَ ما چہ شما موکل لوٹیں، وتی کستر ساہ خاموش ءَ موکل بدیت۔ پاکیں آواز۔